Après, voilà, on est venu ici pour faire un bon résultat. Même s'il manque certains joueurs importants, après on est une équipe, on est un groupe et c'est toujours ce qui a fait notre force. Donc voilà, on va s'appuyer sur le collectif comme toujours. سالت عليا المأمورية باش ندمج مع ليكيب. جوي ديال افريقيا سي با ان بروبليم بور توا لا بروميير فوا مي دوك نشوف ان شاء الله. بس بعد كومونس بريزونسيون اسكو كان سوف بريسيون ديجا انا اسكو في روسونتي ديجا بريسيون ما كان حتى بريسيون دوك هذا ماتش كيما لي ماتش الاخرين نلعبوا ان شاء الله واللي فيها خارج بهربي جيسبر سا با بيان سباسي ان شاء الله ان توكا توت لي كونديسيون سو ريوني بور تو دوني